بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ وچ اڄ جڑیے رہو۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، ڈھیر ساری اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا ݙیہدے ٻیٹھن، انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے ویورز واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 8 دا۔ تے صبح صبح the time ہے، گرمی وی ٻہوں زیادہ ہے۔ تے میں کہ شروعات کر گھناں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تاں پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔ ناشتہ تیار تھیندا پئے۔ امان میرا بیٹا لسی بݨیندا پئے۔ تے ماموں دے ڈبہ روٹیاں اینکوں گھنا ݙتن، آکھے نے جیڑھا نا توں ایہو نہ کھا، روٹی آلی نہ کھا، توں ڈبل روٹی کھادی کر۔ تے ماموں گھن آئے اوندا، تے برف شرف، اے چھولے، تے رتوکی روٹی ساݙی بچی پئی، انہاں نال اساں ناشتہ کریسوں۔ تے امان علی کھاسی ڈبل روٹی۔ پکھا ہی چلدا پئے ایݙو، تے ایݙو دھوپ ہی ایݙو لڳدی پئی ہے منہ دے اُتے۔ ماہ نور فاطمہ کوں ݙیکھ ایݙو ستی پئی ہے تلے، ٹھڈی جا تے، گرمی دی وجہ کولوں۔ گڑ۔ گھر دا کم کرݨ واسطے۔ روح نی آندا پیا گھر دا کم کرݨ واسطے۔ پکھے دا شور رہندا پیا ہوسی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ پیا پتہ نہیں کیوں۔ اے میکوں ݙے، توں پیپ چھک ونڄ۔ توں پیپ چھک ونڄ۔ چھک ونڄ، میں سولر والی پلیٹ چا کے ایݙو رکھاں دھوپ تے۔ ابو انہیں دا لنگھ ڳئے کم تے، او کم تے ڳئے۔ میں وی گھر دا کم کریندی ودی ہاں تے پاݨی کولر وچ بھریندے پئے ہیں۔ ٻہوں گرمی ہے، ٻہوں گرمی ہے۔ ہوا ہی بند تھئی کھڑی ہے۔ اڳے کجھ نہ کجھ ہوا ملی نہ ہوندی۔ اڄ تاں صرف بند ہے ہوا۔ جڑے رہا کری۔ ٻاہوݨ دی جاہ ساݙی ایہا ہے۔ اساں جئیں ٻیٹھا ہیں۔ تو آپ کو پتہ ہے گرمی ہوندی ہے بہت زیادہ۔ تے اتھاں کجھ سکون ہوندے، اساں جئیں ٻیٹھا ہیں۔ ڈی سی کولر چلا کے ساری واری جئیں ٻیٹھا ہیں۔ کیمرہ اُتے گھن کے ونڄ نہیں سڳدے۔ اُتے پردے دا مسئلہ ہے۔ جی؟ ہاں، ہاں۔ ایݙے نہیں آندا بابا، کام کرنا۔ باقی میری آدھی ایݙے کیمرہ تو نہیں آندا پیا، میں کیا؟ پینٹ لا رکھوں۔ ہݨ رلیاں پئن تاراں، پتہ نہیں لڳدا کیڑھی ایندی ہے تے کیڑھی اوندی ہے۔ اے لاتے۔ آہدن ڈھلے نہ کرو تاں تے اے پھٹ ویندی ہے بیٹری۔ جیڑھے فل تھیندی ہے، پھٹی ویندی ہے۔ ایں وجہ کولوں اساں ایکوں ڈھلا کر رکھدے پئے ہیں۔ بس۔ دوائی the time تھی ڳیا میرے بیٹے دی۔ ایکوں آہدی ٻیٹھی ہاں، دوائی the time تھی ڳیا، ہݨ پی۔ ٹائم تھیندا پیا تقریباً 12 دا۔ میں کہا دوائی the time ہے، چل دوائی پی ڳیا۔ ٻہوں گرمی ہے، ٻہوں گرمی، حد کولوں زیادہ۔ گرمی ریکارڈ تروڑی کھڑی ہے۔ تے ہک مسئلہ ٻیا تھیندا پیا ساݙا، ساݙا فون جواب ݙیندا ویندے۔ تے ٻہوں ٹینشن اچ ہے، اللہ پاک نہ ݙکھ ݙیوے نہ تکلیف ݙیوے میرا مالک۔ ہر مسلمان تے راضی راہوے میرا مالک۔ بس ہک غربت تے ٻیا اݙو مسئلے مسائل زندگی دے ٻہوں سارے ہن۔ تے فون ہی ساݙا آہستہ آہستہ جواب ݙیندا ویندے، بیٹری سروں تکیندا نی، فون بند تھی ویندے، کہیں ویلے کیویں، کہیں ویلے کیویں۔ تے ایندی عام ٹینشن ہے پئی کہ بندے کولوں ہوندن تاں آپ کولوں پیسے بندہ ونڄ کے موبائل گھن گھندے نواں۔ تے اساں چلیا ہویا کہیں کولوں گھدا ہئی موبائل، جیندے تے چینل بݨائی پیسے۔ تے ٻہوں زیادہ ٹینشن ہے ساکوں ایں ڳالھ دی وی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ گھن ݙیساں ماما، گھن ݙیساں، آکھیا نی میں۔ ٻال ویندے پن ٹیوشن۔ میں گیٹ تک چھوڑی آواں۔ بھیݨ دا ہتھ پکڑی ونڄ ابو۔ اللہ حافظ۔ ٻال انتظار کریندے ٻیٹھن، کھانے the time تھی ڳیا ساݙا۔ روٹی اساں، روٹی کیا نہیں پکائی، چاول پکائے سے، چٹے چاول تے چٹنی کٹی سے۔ کھاندے وے تاں آؤ میݙے ویورز، کھاندے وے تاں ست بسم اللہ۔ کھاؤ امی، کھاؤ، کھاؤ۔ چٹنی کوں ݙیکھ کے تاں اونویں منہ وچ پاݨی آندا پئے، میݙے وی آندا پئے، ویورز میݙے۔ کھا گھنوں روٹی، ولا گپ شپ کرنے آں تہاݙے نال۔ شیطانیاں تاں وکیا ٻیٹھا ہے، کیا کریندا ٻیٹھا ہے؟ ابو نہ چھیڑ انہاں کوں۔ چل گلاس کڈھ ٻاہروں، چل ایکوں بند کر۔ اٹھی، جو بجلی آ ونڄے تاں پچھوں پاگل آ۔ بند کر۔ شرارتاں کریندے ودن۔ تے ماشاءاللہ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہوئی۔ اگر پسند آئی ہووے لائک سبسکرائب ضرور کرائے۔ تے ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 5 دا۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ خوش رہو، آباد رہو، جتھاں رہو کوئی ݙکھ درد تکلیف میݙے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ فیضو وی حالی تک کائنی، اڄ پوری ݙینہوار فیضو کائنی آیا، کم تے ودے۔ ایݙو بھیݙاں رڑدیاں پئن ݙیہدے ہیں، بھیݙاں ݙکھیندی آں تہاکوں کیوں رڑدیاں پئن۔ ہک تہاݙے سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تے پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ 17 دی وی نہیں، قسم 17 دی۔